بسم الله الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه ما بعد فنواصل درسنا في هذا التفسير. أعوذ بالله من الشيطان الرجيم. كل الطعام كان حلا لبني إسرائيل إلا ما حرم إسرائيل على نفسه من قبل أن تنزل التوراة قل فأتوا بالتوراة فاتلوها إن كنتم صادقين. فمن افترى على الله الكذب من بعد ذلك فأولئك هم الظالمون. قل صدق الله. فاتبعوا ملة إبراهيم حنيفا وما كان من المشركين. إن أول بيت وضع للناس للذي ببكة مباركا وهدى للعالمين فيه آيات بينات مقام إبراهيم ومن دخله كان آمنا ولله على الناس حج البيت من استطاع إليه سبيلا ومن كفر فإن الله غني عن العالمين. قل يا أهل الكتاب لم تكفرون بآيات الله والله شهيد على ما تعملون. قل يا أهل الكتاب لم تصدون عن سبيل الله من آمن تبغونها عوجا وأنتم شهداء وما الله بغافل عما تعملون. يا أيها الذين آمنوا إن تطيعوا فريقا من الذين أوتوا الكتاب يردوكم بعد إيمانكم كافرين فكيف تكفرون وأنتم تتلى عليكم آيات الله وفيكم رسوله ومن يعتصم بالله فقد هدي إلى صراط مستقيم. قال الله تبارك وتعالى كل الطعام كان حلا لبني إسرائيل. طعام قبل يفسر له وهو أعم من ذلك. طعام مالت طعامنم شرابنم يكتتال بلنال ምግቦች ሁሉ በአጠቃላይ የሚበሉ ነገሮች ሁሉ كان نبر حلا حلالا حلال نبر لبني إسرائيل ليعقوب ذريوች እንግዲህ እስራኤል ብዙ ጊዜ ተደጋግሟል ቁርአን ላይ የያዕቆብ ለቀብ ነው ብለናል። ያዕቆብ ابن إسحاق ابن إبراهيم خليل الرحمن عليهم الصلاة والسلام لقبه إسرائيل። ስለዚህ ለበኑ እስራኤሎች አጥዒማዎች በአጠቃላይ እንግዲህ الطعام مفرد محلى بآل الجنسية ነው وأضيف إليه كل يفيد العموم። ስለዚህ አጥዒማ በሚለው ይፈስሩታል። በአጠቃላይ አጥዒማዎች ለእስራኤል ዝርዮች حلال ነበሩ إلا ما حرم إسرائيل حرام እርም ያረገው ሲቀር على نفسه بنفس ላይ من قبل أن تنزل التوراة ይሄንንም ያደረገው ደግሞ በሐረመነው من ተለጠለው من قبل ተውራት ከመወረዷ በስተፊት ጋማቸው ይባላል። ያዕቆብ عليه السلام አላህ ካሻረኝ በጣም ከመወደው ነገር ቆጠባለሁ ብለው فيما يقال حرم على نفسه لحم الإبل وألبانها سنال بلامال بديهم اجتهادهن ይሄን እነሱ እንግዲህ ተውራት ላይ حرام ተደርጎብናል አሉ። አልተደረገም የለም። እስራኤል በነፍሱ ነድረ لله ነው እንጂ حرام ያደረገው ከዛ በፊት በእስራኤል ዝርዮች ላይ حرام የተደረገ ነገር የለም። አንድ በኩል ይሄ ነው። ሌላው በኩል እንግዲህ ነስኸን اعتراض ያረጋሉ አይሁዶች። ነስኽ አለ አይደል እዛው ተውራት ዘንድ በፊት ሁሉ ነገር حلال ተደርጎላችሁ ሲያበቃ فيما بعد ምንድነው አለ አይደል ያላቸው ነው አላህ Subhanahu Wa Ta'ala قل فأتوا እስኪ አምጡ ባላቸው بالتوراة ተውራትን አምጡ ባላቸው فاتلوها አንቧት إن كنتم صادقين
በመትሉት አባባሉ ነታሞች ከሆናችሁ ተውራትን አምጡና ቀሯት እስኪ حجة عليكم تهونالين بعض المفسرين لم يجسروا على الاتيان بها وتلاوتها لم يوافقوا على هذا ودي موافقه بيارغو من سلميهون ማለት ነው ስለሚጋለጥ واما في عهد النبي صلى الله عليه وسلم ጭፍን ያሉ ስለሆኑ ደግሞ እነሱ ምን አሉ አለኩ አሳልፈናል ይሄንንም ቂሳ في الصحيح رجمن بمملكه رجم يلمال سلفنا يا شباب في مسلم وغيره رجل من اليهود وامراه منهم زنيا بعد الاحصان ذات مكاكرنا قصه تاتي في المائده ይሄ ነብይ የመጣው በዝነት ስለሆነ እሱ ዘንድ ሐል ልታገኙ ትችላላችሁ ሄዱና ጠይቋል መጡ ወደ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ያጋጠማቸው ምንድን ነበር ጠየቋቸው ምንድነው መታገኙት ተውራት ላይ ሙህሰን والمحصن اذا زنى تحميم ነው አሉ ውሸታቸውን ይያለ ማለት ነው እስኪ ተውራትን ቁል ፈአቱ ቢተውራት ምናሉ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ቢተውራት ፈትሉሃ መጣ አብዱላህ ኢብኑ ሰላም አሉ ሐብሩሁ ሰልመው ይሄ አብዱላህ ኢብኑ ሱረያ የሚባለው ሲቀራ እየቀራ ይያለ من أرجعت يا شباب وضع على الآية آية الرجم بيده ስለዚህ እዛ ላይ ቀርተዋል ይሄ ላይ ግን لم يجسروا ይላሉ الله سبحانه وتعالى أقام عليهم الحج فمن افترى يكتف على الله الكذب بالله لا يشتن من بعد ذلك كذبوا على حقنا كبراران بኋላ فأولئك هم الظالمون በዳይ ካዳኖች ማለት እነሱ ናቸው ይላል አላህ Subhanahu Wa Ta'ala من እንግዲህ ብዙ ጊዜ ብለናል ለፍዟም اعتبار ይደረጋል ማዕናውም اعتبار ይደረጋል ለሁሉም ባንድ ለፍዝ ስለምትሰድቅ فاولئك ብሎ እንግዲህ ጀምዕ ያረገው اسم الاشاره የሚመለሰው ወደ من መሆኑ ጋር اعتبارا لمعنى قل صدق الله سبحانه وتعالى في اخباره ونتنو يتناغروا بال فاتبعوا ملة إبراهيم يا إبراهيم من قد يا إبراهيم دين تكتلوا حنيفا مائلا عن الحق إلى الباطل عن الباطل إلى الحق أو معنى المراد حنيفا مستقيما مطيعا لله سبحانه وتعالى قانتا من بلغة وأسلفنا حنيفا يا لو حالم هنا كمضاف إليهن صست شرط الله لنا እንግዲህ شرط አሟልቷል ولا تجز حالا من المضاف له الا اذا اقتضى المضاف عمله او كان جزء ما له اضيف او مثل جزئه فلا تحيف ስለዚህ አሁን ይሄ ሚላ بالنسبه للانسان كجزئه ነው ተብሏል ስለዚህ ኢብራሂም ካለው ሐል የመጣው ይሄንን ሸርጥ ስላሟላ ነው የኢብራሂምን ሚላ የኢብራሂምን ዲን ተከተሉ الحنيفيه السمحه يا ابراهيم ከባጢል ወደ ሐቅ ዘንበል ያለ ሲሆን ወይ በሐቅ ላይ ቀጥ ብሎ ጌታውን Subhanahu Wa Ta'ala ተገዥና ሙጢዕ ታዛዥ ሲሆን وما كان من المشركين ካጋሪዎችም ያላደለ ሲሆን እንግዲህ ከይሁዶችም አይደል እነሱ ሙንሐሪፎች ናቸው ከሐቅ ወደ ባጢል ከነሳራዎችም አይደል እሳቸው ሙንሐሪፍ ናቸው من الحق الى الباطل ከሙሽሪኮችም አይደል بل كان حنيفا مسلما نبرنا يسون منجد بتككل يسو زروچنا نمتلو كوناچو يا ابراهيم مله تكتلوا الى الله سبحانه وتعالى ان اول بيت كبيت كل مجمريا وضع للناس لسوج كتنورو بيتوچ يمجمرياو للذي ببكته مكة ያለው ቤት ነው ይላል አላህ Subhanahu Wa Ta'ala ካዕባንና المسجد الحرام مكة በካም ትባላለች لانها تبك الجبابرة مباركا يتبارك ሲሆን وهدى للعالمين ለዓለማቶችም ሁዳ ሲሆን عملا وعلما እንግዲህ እዛ ብዙ ሻይሮች አሉ እነዛን ሲሰሩ ምን ይሆናል ለነሱ ቅናቻ ይሆናል ማለት ነው
كذلك فيه آيات للنا ودفت للنا نزع آياتوች እንግዲህ ስታውቅና بالله ستامن هدى علما بعلم بكلم هدى ነው ይሄም ሐዲስ صحيح አሳልፈና حديث أبي ذر الغفاري رضي الله عنه ብዙ ጊዜ ብለናል ነብያችንን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ጠየቁ መጀመሪያ ከመሳጅዶች የተሰራ መስጂድ የትኛው መስጂድ ነው የመካው መስጂድ ከዛ ቀጥሎስ يا أقصى المسجد الأقصى يشام مسجد كم بينهما 40 عاما كذا بኋላ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ይሄንን ካወቅ በኋላ የትም ቦታ ደግሞ ሶላት ቢደርስብህ ምን አርጋሉ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም من خصائص هذه الأمة فصل جعلت لي الأرض مسجدا وطهورا سلال ስለዚህ ይሄ ትልቅ ሸረፍ ነው መጀመሪያ ለዒባዳ ተብሎ ማለት ነው ምን ረዳው ሸባብ ቤት ሲባል የመጀመሪያው ቤት እሱ አይደል ነዋሪዎች ነበሩ ካዕባ ከመሰራቱ በፊት መኖሪያ ቤቶች አይደሉም እየተነገሩ ያሉ ለዒባዳ ለአምልኮ ከተሰሩ ቤቶች የመጀመሪያው የመካው ቤት ነው فيه እዛ መካው ቤት ዙሪያ አያቱን በይናት ግልጽ የሆኑ አንቀጾች አሉ ተአምሮች ምልክቶች አያ ማለት እንግዲህ መፍረዱ ዓላማ ማለት ነው ሲጀመع አያት አላማት መቃሙ ኢብራሂም ከነዛ መሃል እንግዲህ የኢብራሂም መቃምም አለ ይሄን ተፍሲር ሌላ ቦታ ማሳልፈናል ወተخذوا من مقام ابراهيم مصلى የሚለው ላይ ሼክ አልሳዕዲ ወደ ተዕሚም ይሄዳሉ እኛ ደግሞ ምን ተብሏል ያ ሸባብ ተፈስሯል በሐዲስ ምኑን ነው የሚረጀሐው ብለናል አሁንም ያው እንግዲህ መቃም ኢብራሂም ማለት ኢብራሂም የሚቆሙበት ድንጋይ ካዕባው እንግዲህ የገነቡት ከፍ ሲል አልደርስበት ሲሉ እንደ መሰላል ድንጋይ አንጣልኝ ብለው ልጃቸውን አመጣላቸው እንግዲህ ዝቅ ማለት ሲፈልጉ ዝቅ ይል ነበር ከፍ ማለት ሲፈልጉ ከፍ ይል ነበር ይባላል على كل الاحوال እሱ من الآيات البينات التي في هذا البيت يا إبراهيم بوتا ومن دخله ያንን የመካን ቤት የገባ كان آمنا ሰላማዊ አሚን ይሆናል ይላል አላህ Subhanahu Wa Ta'ala ይሄ ምንድነው لفظه الخبر ومعناه الطلب እዛ የገባን አካል لا تتعرضوا له امنوه ማለት حرم مسجد الحرام የገባን አካል እንዳትነኩት እምን ቦታ ገብቷል اهل الجاهليه እንደዛ ነበሩ እኮ ያሸባ مع كفرهم واشراكهم واعمالهم الخبيثه ያባታቸውን እንኳን ገዳይ እዛ ቢያገኙት لا يهجونه او لا يهيجونه ما ግደል ቀርቶ አይነኩትም حتى يخرج الى الحل كحرم እስከሚወጣ ድረስ ይሄንን ያረቁ ስለዚህ ካዕባ ወይም المسجد الحرام የገባ አሚን ይሆናል ولله على الناس لا الله በሰዎች ላይ حج البيت እኛ ቅራአችን እንግዲህ بكسر الحاء ነው በفتحም የሚቀሩ ይኖራል ያንን ቤት ቅድም የተዘከረውን ቤት መቀሰድ አለባቸው ዋጅብ ነው من استطاع ለቻለ በቻለ ላይ ኢለይሂ ወደዛ ወደ ቤቱላህ ሰቢለን መንገድን በቻለ ላይ ሐጀል ቤት አለበት እንግዲህ ሊላሂ ጃር መጅሩር አንዳለፈ على الناس ሁለተኛ ጃር መጅሩር حج البيت مبتدا مؤخر خبره የትኛው ይሁን على الناس ይሁን لله ይሁን እንግዲህ ሁለቱንም የሚያርቡ አሉ አውላው በውጁብ ላይ የምትመራው ከላሚቱ ይልቅ ማንናት ይላል على ስለሆነ احد اركان الاسلام ስለሆነ حج بيت الله الحرام على الناس ያለው خبر መሆኑ ነው አውላው ይላል ስለዚህ حج بيت الله الحرام በሰዎች ላይ ዋጅብ ነው على الناس عموم ይባላል በማንኛውም ሰው በኋላ ምን አለ من استطاع اليه سبيل الزهم من ላይ ብዙ ያራብ ያመጣል ለያሸበኩ ቁርአን ላይ ሐዲስ ላይ አቅዋሎች አሉ ብለን ወደ ራጅሁ እንደምንሄድ ኢዕራም ላይ ምን አለ እኮ ያ ስለዚህ
من على الناس قالوا بدل ነው የምትሆነው بدل البعض من الكل من እንዳለ ነው ولله حج البيت على من استطاع إليه سبيلا على الناس قالوا من ምንድናት ይያልን ነው بدلናት حج ያለው መስደር ነው ለመስደሩ فاعلنات مصدر ወደ مفعول ተጠግቶ ብለው የሚያርቡም ሰዎች አልጠፉም ይሄ ትንሽ ማዕናውን توضيح ያረግም ብለው ትክክለኛ ወይም ደግሞ ራጂሑ ቀድም ያልነው ኢዕራብ من بدل من الناس ስለዚህ መሐጀጅ استطاعة ባለው ሰው ላይ ከሰዎች ሁሉ ግዴታ ነው استطاعة እንግዲህ ሐዲሱ ضعيف ነው እንኳን ቢባል ፈስረውታል ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም المهم ሄዶ መምጫ ያለው እስከ ስንቁ ሄዶ እስከሚመጣ ድረስ በተሰቦቹ ማይራቡ ከሆነ ማይጠሙ ማይታረዙ የአላህን ቤት መሐጀጅ አለበት ومن كفر يكاد إلى الله سبحانه وتعالى فإن الله غني عن العالمين الله سبحانه وتعالى كعلماتوቹ የተብቃቃ ጌታ ነው እንግዲህ ሐጅ ዋጅብ ነው የሚለውን ሙቃበላ ያደረገው ومن كفر በሚለው ስለሆነ ሌሎችም አثاሮች እንግዲህ ያመጡ ሐጅ በይት الله الحرام مع الاستطاعة መታው ከባድ ወንጀል ነው ማለትን ከአያው እንረዳለን እንግዲህ መጀመሪያ ለዒባዳ መሬት ላይ አላህ Subhanahu Wa Ta'ala ያስቀመጠው ቤት የመካው ቤት ነው እዛ ደግሞ بعض الخصائص ከነገረ በኋላ እንደዛ አይነት خصائص ያለው ቤት ሊቀሰድና ሊተሐጀጅ ግዴታ ነው ስለዚህ ችሎታ ያለው ችሎታ እንዳገኘ على اختلاف بين الائمه على الفور ነው على التراخي ነው وجوب الحج لا ያያሉ ሁሉንም የሚያረጅሁም አሉ الاحوط والابرأ للذمه على الفور የሚባለው لا يعلم الانسان ما يحدث له انت አግኝተሃል ገንዘብ ወጅቦብሃል ሁሉም ነገር ሸርጥ ተሟልቷል እንደወጀበብህ ወዳውኑ ሩክን الحجን ማድረስ አለብህ እንደነ ሰዎች ፈህም ኻጢ የሚረዳሉ ሸምገል ሲል ሽበት ሲወረው ነው ወደ ሐጅ የሚከደው ይሏል لا حج بالعكس يا شباب من العبادات ምንድነው የሚባለው ሐጅ يا شباب الماليه والبدنيه እኮ ማልያ እንኳን ቢያረጅህ በደኒም አለበት ብዙ ውጣ ውረዳል እዛ ላይ እንግዲህ ሽበት ካቀላቀል ቁዋ ከደከመ ወደ ምን መሄድ ያስፈልግህ ነው ተውኪል ጠጠር ወሩሩልኝ ምን አርጉልኝ እዛዛ እንዳደርስ ያለው ሰው በሸባቡ ነው መሐጀጅ ያለበት قل አሁንም ወደ እነሱ ሊመለስ ነው እንግዲህ ሶድሩ ሱራ በማን ላይ እንደሆነ ታሳል يا اهل الكتاب እናንተ የኪታብ ባለቤቶች ሆይ በላችሁ لما تكفرون ለምን ትክዳላችሁ بآيات الله بالله سبحانه وتعالى አንቀጾችና ተአምሮች والله الله شهيد على ما تعملون እናንተ በምትሰሩት መስካሪ ሆኖ እየመሰከረባችሁ እንዴት ትክዳላችሁ አትካዱ قل አሁንም በላቸው يا اهل الكتاب እናንተ የመጽሐፍ ባለቤቶች ሆይ لما تصدون لمن تكلكلالاችሁ عن سبيل الله كالله منجد كسلمنا من آمن يأمننا كان دواو فعلنا تصدون من يتصدون فعل تبغونها عوجا تبغون لها عوجا على الحذف والإصال إلالو لذاش لمنجد مزنبلن تمتل متفلقوا لا تستوانوا وأنتم شهداء እናንተ ደግሞ መስካሪዎች ሆናችሁ ትክክለኛ መሆኗን በራሳችሁ እየተመማችሁ የተሳሳታችሁ መሆኑን መስካሪዎች ሆናችሁ ለምን ይህን ታረጋላችሁ وما الله بغافل عما تعملون وهذا وعيد له الله ከምትሰሩት ስራ የዘነጋ አይደለም ይመነዳችኋል እንደሚገባችሁ ይላል الله سبحانه وتعالى يا ايها الذين امنوا تحذير ነው ደግሞ አሁን للمؤمنين እናንተ ያመናችሁ ሰዎች ሆይ ان تطيعوا
بتتعززوا الشي بتلو مالتنا فريقا بدنا من الذين أوتوا الكتاب كالنزا كتاب مصحف كتسطوا سوچ يتوسنوتن طاعة بالتارقوا يردوكم يادرقواچوال بعد إيمانكم كامنتاچوه بحالا كافرين كفار يارقواچوال كادان يادرقواچوال لنسو تداززاچو ودوا لو تكفرون كما كفروا نملوا ليلة آيات لا ود كثير من أهل الكتاب أسلفنا له في البقرة وغيره سلزي يهم آية النزا آيات وشقانوا من الرداء النسو ملوتن الشي بتلو النسو عند النسو هدايات سلمنان سلاتو عند النسو دنالبانو ميارقواتشوهن عنتا رد انقدي فلت كسرة بمعنى صير يهنال بلنا للزو في آية البقرة الزهم لا إلا الزاون واو فاعلنا كم ملو ضمير المخاطبين مفعول أول كافرين مفعول ثاني يصيرونكم مالت إن أنتن هاون انقدي يصيرون ما يرفعوا كإن سلالشنو إن ولا تكونوا متجزم تطيعوا فعل الشرطان مجزوم بحذف النون يردوكم ملو دقمو جوابانه مجزوم أيضا بحذفه عنه سلازي يصيروكم بمعنى انقدي رد بمعنى صير سيو أنه لت من الصباو سلال يصيروكم يندقم الله سبحانه وتعالى لما يقباس الناقر وكيف تكفرون اندت كده الله تهيل على الله سبحانه وتعالى استبعادنا استفهام هذا لم يتفلق اندت كده الله تهيل وأنتم تتلى عليكم آيات الله إن أنت بأن أنت لي يا الله انكسوش قرآن يتنبب باتشو اندت كده الله تهيل وفيكم رسوله وستاتشو يا الله ملاكتين يا الله ومن يعتصم بالله فالله متبك ودى الله متقى فقد هدي إلى صراط مستقيم قد ودالو ودتستكاكلو من قد تمرتوال نا اعتصموا بربكم والتجئوا إليه ولا تطيعوا هذا الفريق من الذين أوتوا الكتاب إن بمتفهم يزاتشون السن اندات تتعززوا ودقيتاتشو بقيتاتشو لاي تمكتاتشو بقيتاتشو لاي بالله بچا تتبقونا ودا الله بچا تتقو ودا سو يتتقى بسو يتتبقى قط يالوننا تككلنياون منقد يتمراو السو سلهنا بمالت الله سبحانه وتعالى لنعتصم به تحريض حث ترغيب يا رجنال ونعود إلى التفسير قوله كل الطعام كان حلا لبني إسرائيل من جملة الأمور التي قدح فيها اليهود قدح انقده ضد المدح نوبلنا قدي بزو نقروش يانوروا باتشو نقروش قالوا يهودوش عليهم من الله ما يستحقون بنبوة عيسى ومحمد صلى الله عليهما وسلم أنهم زعموا يهودوش من موقثوا أن النسخ باطل نسخ من البال يلم باطلنا وبلو قدي ملة عيساننا نبوة محمد صلى الله عليه وسلم كان وربت نقروش مكاكل يهيجنال وأنه لا يمكن أن يأتي نبي يخالف النبي الذي قبله نبي يألفه النبي مخلف أي متعب اسمع مانجي يكو يا شباب له شقان أبا بالو نجوبتي كله من يمثلال ها حق يمثلال حق معلق بتوحيد من أيهن منه منه أي خلف ولا تشو ما عندنا أبنا عليه الله لكن بشرائع من دلنا منه يخالفها سلزي انقدي يخالفها يهننا علو فكذبهم الله بأمر يعرفونه النسو بميامنوت بميوقت نقر الله استبابلاج فإنهم يعترفون بأن جميع الطعام قبل نزول التوراة كان حلالا لبني إسرائيل إلا أشياء يسيرة لأنني أقالوا يامنوا بها حرمها إسرائيل وهو يعقوب عليه السلام
على نفسه ومنعها إياه لمرض أصابه قدي مرض قالوا التعين عندنا عرق النساء የሚባል በሽታ ነው ያዛቸው ይላሉ ለተعيኑ ምን ያስፈልገናል እንል طيب بوحي ከሚናገሩ ሰውዬ دليل ያስፈልገናል ثم إن التوراة فيها من التحريمات التي نسخت ما كان حلا قبل ذلك شيء كثير علّ እንግዲህ እዛ ላይ فبظلم من الذين هادوا حرمنا عليهم ወደፊት እንደሚያመጣ كلهم من أنكروا ذلك يعني هنا የተባለውን የሚከዱ ከሆነ فأتوا بالتوراة فاتلوها إن كنتم صادقين እውነተኞች ከሆናችሁ ማለት بزعمكم أنه لا نسخ ولا تحليل ولا تحريم የለም ይያላችሁ በመሞገታችሁ እውነተኞች ከሆናችሁ እስኪ ተውራት አንጡና ተውራትን አንብቡ وهذا من أبلغ الحجج أن يحتج على الإنسان بأمر يقوله ويعترف به ولا ينكره በዛው እንግዲህ በሚያምነው በማይነክረው ነገር በዛ እንግዲህ ሁጃ ማቆም من أبلغ الحجج ነው فإن انقاد للحق فهو الواجب ያዘው ኪታብ ላይ እንግዲህ ሐቅ አለ ለሱ ታዛዥ ከሆነ የሚፈለገው መስና فإن آمنوا بمثل ما آمنتم به فقد اهتدوا وإن أبى ولم ينقد بعد هذا البيان كتبرر على دقم بن بيل استسلام بارك تبين كذبه وافتراؤه وظلمه وبطلان ما هو عليه وهو الواقع من اليهود كيهود من قد واقعه كستتهن حق تبرارتو እሳቸው ዘንድ ይያለ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ሲፋት ሲናገሩ ሲያስተላልፉ ኑረው فلما جاءهم ما عرفوا كفروا بفلعنة الله على الكافرين ስለዚህ እነሱ ላይ እንግዲህ አብለግ የሆነ ሁጃ ያቆመባቸው ነው አላህ Subhanahu Wa Ta'ala وقوله قل صدق الله إلى آخر الآية أي قل صدق الله في كل ما قاله ومن أصدق من الله قيلا وحديثا معنى اللي يلمنه وقد بين في هذه الآيات تقرر تسلفنا عن قطوش لا الله سبحانه وتعالى برارتها من الأدلة على صحة رسالة محمد صلى الله عليه وسلم يا نبيات صلى الله عليه وسلم ملاك صحيح بمهن لا أدلة وجه أبرارته تناقرها وبراهين دعوته ومن براهين دعوته وبطلان ما عليه المنحرفون من أهل الكتاب إن السوق لما يلبت دين يتبلاش مهنون ما يبرروا بذو أدلة الذين كذبوا رسوله وردوا دعوته يا الله ملاكتنيا رسالة قدي يستبابروا دعواتهم يملسوا فقد صدق الله في ذلك وأقنع عباده على ذلك بزلا يقنع ندبك أقوارقه ببراهين وحجج تتصدع لها الجبال وتخضع لها الرجال قدي رجال كانوا يخضعون لتلك البراهين ولتلك الأدلة لو أنزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا ولذلك قدي إشارة لهم طيب فتعين عند ذلك على الناس كلهم اتباع ملة إبراهيم من توحيد الله وحده لا شريك له عند ذلك ما الله سبحانه وتعالى أبررت كنت كار درجوا بسويت لا يبتك علي قدم ملو من دينه يا إبراهيم هايمانوت ملة مكة يا ملة انقدي بمن البيان يا سأبررت من توحيد الله وحده لا شريك له وتصديق كل رسول أرسله الله وكل كتاب وتصديق كل كتاب أنزله والإعراض اتباع بالون متعاطف فتعين عند ذلك على الناس كلهم اتباع ملة إبراهيم وتعين والإعراض عن الأديان الباطلة المنحرفة من اليهودية والنصرانية وغيرهم فإن إبراهيم كان معرضا عن كل ما يخالف التوحيد متبرئا من الشرك وأهله إبراهيم عليه السلام قديم منحرف وجكونه ملاج بعدك على يتزنبلو تككلنيا توحيد تككلنيا من قدين سليازة فاتبعوا ملة إبراهيم حنيفا مالك معنا أو بتفسروا ملكنا
وقوله تعالى إن أول بيت وضع للناس للذي ببكة مباركا وهدى للعالمين إلى آخر الآيتين يخبر تعالى بعظمة بيته الحرام حرام هنا بيته من عينة لكنا كبر اندالو السن ينقرن والو وأنه أول البيوت التي وضعها الله في الأرض لعبادته وإقامة ذكره الله سبحانه وتعالى سلم أملك يسن ذكر لماكم مجمر يا كبويتوች لعبادة ملكو الله يسر وبيت يهنن بيتنا وأن فيه من البركات وأنواع الهدايات وتنوع المصالح والمنافع للعالمين وأن فيه من البركات وأنواع الهدايات وتنوع المصالح والمنافع للعالمين شيء كثير إلى لنا وأن بلوكن وأن فيه بلوسات ስለዚህ የሚባለው ጃዳው ሸይአን የሚላል የለም نعم يلا طيب እንግዲህ في የሚለው ጃር መጅሩር ነው خبر مقدم لأن شيئا የሚለው ምንድን ሊሆን ነው የኢነስ ሙአኸር ሆኖ وجه አለው مرفوعነቱም አነ ላይ በሚረሻና አለልንል አንሁ በሚረሻን ስሙ ኑሮ فيه የሚለው خبر مقدم شيء كثير مبتدا مؤخر جمله من له لا عن خبر له حديث ملائكه قال ان من اشد الناس عذابا يوم القيامه المصورون برفع قرتنال في بعض الروايات لذي ذا ላይ እንዳረግነው حمل ይሄም ሊሆን ይችላል ጃዳው ግን እኛ ምን ይዘው ሁሉ ጊዜ ምን ነው ብለናል መሽሁሩን ነው ስለዚህ ዛ وأن فيه معناتنا ذا بيت الله من البركات وأنواع الهدايات كالناس عينتوች ከቅናቻ አይነቶች መሳሊሖች ደግሞ ከተለያዩና መናፊዖች ለዓለሚ ብዙ ነገሮች አሉ وفضل غزير ብዙ ማለት ነው غزير ማለት ብዙ ትሩፋቶችም አሉ ዛ وأن فيه آيات بينات تذكر بمقامات إبراهيم الخليل يستوس مالتنا وتنقلاته في الحج ومن بعد إبراهيم تذكر بمقامات سيد الرسل وإمامهم عليهم الصلاة والسلام وفيه الأمن الذي من دخله كان آمنا قدرا مؤمنا شرعا ودينا فانقدي يقباسه خلاص آمن إيه ولو انقدي من الآيات البينات التي فيه فلما احتوى على هذه الأمور التي هذه مجملاتها يا بيت انقدي هون بذكرناቸው تقلل بعلى ملكو يهنن هلو ያካተተ የሆነ ጊዜ وتكثر تفصيلاتها እንዘርዝራት ብንል ደግሞ ዘርዝረን ማንዘልቃት የሆነች ማለታቸው ነው أوجب الله حجه على المكلفين المستطيعين إليه سبيلا እንግዲህ ሙከለፍ የሚባለው የባሊግ የሆኑ ናቸው ኻጠቦቹ እነሱ ስለሆኑ بشعائر الإسلام وبشرائعه በእነሱ ላይ እንግዲህ ሐጅ ማድረግ ይሄንን ቤት ግዴታ ሆነ استطاعا ሲፈስሩልን وهو الذي المستطيعين إليه سبيلا የሚለውን وهو الذي يقدر على الوصول إليه إلى البيت بأي مركوب يناسبه وزاد يتزوده እንግዲህ መርከብ ይሄ ብቻ ይባል ማጀባ እና በዛ ጊዜ ግመል በቅሎ ፈረስ ባሁኑ ጊዜ ደግሞ ይሄ እንግዲህ በዋኺሮች አሉ ሱፉኑል ባህሪያ والطائرات الجويه ይሄ ሁሉ ይገባ ويخلق ما لا تعلمون ذا نحل ላይ ምንድነው የሚለው አላህ Subhanahu Wa Ta'ala والخيل والبغال والحمير لتركبوها وزينة ብሎ ምንድነው ተቲመተ ላይ ቀደም ያለ طيب ስለዚህ አሁንም እሳቸው ወደዛ ነው ኢሻራ ያረጉ ያሉ مستطيعين تفسروا وهذا نعم وهو الذي يقدر على الوصول إليه وده بيت الله مقبات مدرس ميشي بأي مركوب يناسبه فمسمع ما انقديه مقالب نقل وزاد يتزوده ولهذا أتى بهذا اللفظ الذي يمكنه تطبيقه على جميع المركوبات الحادثة والتي ستحدث دافيد ميونه عندكم يقول الله يمكنه قال يقول لكم ضمير الله يلو يمكنه تطبيقه
የተጥቢቁ ያለው ለይምኪኑ ፋይል ቢሆን ጥሩ ነበር የኛ يمكنه إلى وهذا من آيات القرآن حيث كانت أحكامه صالحة لكل زمان وكل حال ولا يمكن الصلاح التام بدون آيات القرآن وبدون أحكام القرآن فمن أذعن لذلك يتنانس وقام به فقرآن انقدي أحكام آيات تنانس ويقوم فهو من المهتدين المؤمنين ويم ደግሞ በሐጅ አህካሙ ልንል እንችላለን ومن كفر فلم يلتزم حج بيته فهو خارج عن الدين دليل ومن كفر فإن الله غني عن العالمين ስለዚህ እንግዲህ ሐጅ ይቻላል ሐጅ አልሐጀጅ የሚያወርሳ ሰርቃል ያሸባ ከፈለገ ይሁዲየን ከፈለገ ነስራንየን ሆኖ ይሞት ከባድ ነው ወዒዱ ስለዚህ ሐጅ የወጀበበት አካል عموما መግቢያም ላይ ብያለሁ مكلف كونه قدي محتلم ነው ወይ አን 15 سنه ጨምሯል 15 አመት ሞልቶታል علامه البلوغ እኮ ብዙ ናቸው ብለናል እነዛ ተሐቀቀዋል استطاع ገንዘብ አለው ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ብለዋል በሐጅና በዑምራ መካከል ምን አሉ አስከታትሏል ፈቅረንና ምንን ነፈያሉ ነው ያሉት ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ነሳኢ በቅርብ እኮ ቀርተናል ስለዚህ እንደውም ሀብቴ ይጨምርልሃል ሐቁን ባደረስክ ቁጥር አንዳንድ ሰዎች አሁን 300,000 400,000 ከፍዬ ቀር ካፒታል ራሱ ማማለሽ ቢሳብቅ ያወራን አሁንማ ይጨምራል ግን እኛ እንግዲህ መስተቀበሉን አልናቅ ስለዚህ لا تستكثر هذه استكثار ካድ ብሩ አሁን መቆጠር ብቻ ነው ፋይዳው የለም ሲታይ ኢትዮጵያ ብራውን እንደምንሰማው የሌሎች ሀገር ብር ነበር በፌስታል በሻንጣ እየሄዱ ምግብ በልቶ ሻንጣውን ፌስታሉን አስቀምጦ ይወጣል ይሉን ነበር እንደ ታሪክ አሁን የኛ ምን ሊሆን ቀረበ نسأل الله السلامة ايهم تضخم مراسو نزع البركة كمندنو ስለማን ተራበትኩን የአላህን حقوقዎች ስለማናርቅ በረካውን ብዙ ብር ይዘሃል ብዙ ብር አለኝ ስላለ አንዲት ነገር ልትገዛ ስትል የለም البركة نزعت منه لمن بسبب أعمالنا نسأل الله أن يردنا إليه ردا جميلا طيب نواصل وقوله تعالى قل يا أهل الكتاب لما تكفرون بآيات الله إلى آخر الآيتين لما أقام فيما تقدم الحجج على أهل الكتاب እንግዲህ ባለፉት አንቀጾች ላይ አላህ Subhanahu Wa Ta'ala ማስረጃዎችን ያቆመ ጊዜ በመጽሐፍ ባለቤቶች ላይ مع أنهم قبل ذلك يعرفون النبي صلى الله عليه وسلم ነብያችንን እንግዲህ የሚያውቁ መሆናቸው ጋር كما يعرفون أبناءهم ከዛም በላይ እናውቃለን ያሉ አሉ وبخ المعاندين منهم بكفرهم بآيات الله ከነሱ እንግዲህ አመፀኞቹን በአላህ አንቀጽ በመክፈራቸው በመካዳቸው ያወቁ الله ወቀሳቸው وبخ توبيخ ማለት ذم ማለት وصدهم الخلق عن سبيل الله يا الله ፍጡራኖች ከአላህ መንገድ ከእስልምና ሐጀር አስራ ሆነው በመከልከል በማራቅ በመዝጋታቸው በሱም الله سبحانه وتعالى وبخه لأن عوامهم تبع لعلمائهم تراوا سو እንግዲህ ለዑለማ ተከታይ ስለሆነ والله تعالى يعلم أحوالهم والله شهيد على ما تعملون እንግዲህ ወዒድ ነው ያሉ الله أحوالاتهم ያውቃል ጸባዮቻቸውን وسيجازيهم على ذلك أتم الجزاء وأوفاه يوم يلقونه اللهን ሲገናኙ በዚህ ድርጊታቸው ሳይተወብቱ ሳይሰልሙ አላህን ከተገናኙ أتم الجزاء وأوفاه الله ይመነዳቸዋል በማለት والله شهيد على ما تعملون بمله የመጀመሪያውን አንቀጽ ዘጋ طيب وقوله يا أيها الذين آمنوا إن تطيعوا فريقا من الذين أوتوا الكتاب إلى آخر الآيتين لما أقام الحجج على أهل الكتاب ووبخهم بكفرهم وعنادهم እንግዲህ ያለፉ ሁለቱ አያዎች ላይ ማስረጃዎችን በአህለል ኪታብ ላይ አላህ Subhanahu Wa Ta'ala ያቆመ ጊዜ አድላዎችን ከዛ በኋላ ደግሞ በመክፈራቸው በአመጻቸው الله كوكساچو بኋላ حذر عباده المؤمنين يلما جوا عن الاغترار به باهل الكتاب እንዳይሸነገሉ በእነሱ ከመሸንገል ማእመናኖችን الله سبحانه وتعالى አስጠነቀቀ
وبين لهم أي للمؤمنين لمؤمنوች ግልጽ ተናገረ الله سبحانه وتعالى أبرار أن هذا الفريق منهم حريصون على إضراركم نانتن بمقدات በጣም ይጓጉ የሳሱ ናቸው ብሎ ገለጸ وردكم إلى الكفر بعد الإيمان ካመናችሁ በኋላ ሙርተዶች እንድትሆኑ በጣም ይጓጉና የሳሱ ናቸው ብሎ አብራራ ولكن ولله الحمد أنتم يا معشر المؤمنين بعدما من الله عليكم بالدين ورأيتم آياته ومحاسنه ومناقبه وفضائله وفيكم رسول الله الذي أرشدكم إلى جميع مصالحكم واعتصمتم بالله وبحبله الذي هو دينه يستحيل أن يردوكم عن دينكم እንግዲህ استبعاد ነው كيف تكفرون ይሄ ሁሉ ተብራርቶ ሁሉ ኒዕማና አንተ ዘንድ ያለ بفضل الله ومنه ወደ ዲናቸው አትመል ወደ እነሱ ዲን ወደ ኩፍር አትም لأن الدين الذي بني على هذه الأصول أو بتوالت مسرت لاي يتجنب دين وهو الدين الإسلامي والدعائم الثابتة الأساس أساس مسرته دقمو بتأم يتدلدل يترقاقت بهون لاي يتمسرت دين المشركة الأنوار تنجذب إليه الأفئدة إن كان السنة اعتناك يا رجل ششك أرطنا للردد يليلوش سوش قلبوشم ودسو السابع اللوسون لما قنيت ويأخذ بمجامع القلوب يقلب هلنم قلبه يزعب ويوصل العبادة إلى أجل غاية وأفضل مطلوب وهي الجنة ورضا الله سبحانه وتعالى ودزا باروتشن يا درسالنا عند عينة الدين الزاتشو اندت لتكفروا تشلالاتشو هتكفروا فمالت الله سبحانه وتعالى آياون زقال الناس الذي اغترار يا شباب الأمة المتقدمة هيا لا ناقرتشكو يلال الأمة المتحضرة يلال الناس كوناتشو هنا يستمرون من دنو عالمين ودس انت كفلوا يا شباب طبقات أفريقيا مبالة واقع الدول النامية يلتال الدول النامية بنيا تادق يا قروش مالتهم النسوس من أرقونه دول الصناعة الثمانية الكبرى ملواتشو فيتو منامن مبال قانون الغابة كونوا يا شباب حق النقد مبالو نقر الثاني بوساني من ما أدري قلال طبعا كل زارقون ياسكمتوت قانوناتشو قانون غابي يجعك قانون الناس زند سيون قالن بقال مدمسس مبت الله امريكا احرقها الله وبدا نسال الله لا يكف حريقها ስለዚህ እነሱ የተወሰኑ ሀገሮች አላቸው አንተ እንዳትርቅ አባል ጊዜያዊ ነው መጥፋት مجلس الامن الدولي ውስጥ እኮ ያ شباب دول اسلاميه مستمره የለች አለ የለም የለም እንዴት ቲሸርት እኮ ሲቆሽሽ ምን ታደርገዋለህ ያ شباب አውልቀህ ታጥበል የፈለጉ ሰዓት ይሄል አስቀምጠዋል አራቁኝ እንዳት የለም ሲወሰንብህ ያ ይወሰንብኝ ይሽራል የለም عموما ለምንድን ነው ይሄንን ያመጣው ሲያሳ ውስጥ ለመግባት አይደለም ሲያሳ ውስጥ አንዳንድ ጊዜ መግባት ያስፈልጋል ላኪን ምንድነው اختيار እንዳናረግ ሁሉ ነገር በእነሱ እጅ አይደል ሁሉ የነሱ ነው ብለህ አንተ اختيار እንዳታረግ በጣም አላህ ዘንድ Subhanahu Wa Ta'ala የሚያጸድቀው ሃይማኖት የእስልምና ብቻ ነው እሱን ይዛል እነዛ የሚፈልጉት ويريد الذين يتبعون الشهوات أن تميلوا ميلا عظيما كذينان أساستو عند الناس مناهلت سلوان الناس إنيان مناهلت عندهم سلوانا إننا أوكان حق لا يمهناتشنن أوكان حق أتشنن ديناتشنن ياوك راساتشن تمرن تكبرن مهابر سباتشننم ودزا كمهد نديك واتبنا دينون نداوك يتالنون هل ما بركت واجباتشن قدتاتشن ونكتفي بهذا والله سبحانه وتعالى أعلم صلى الله وسلم وبارك على نبينا محمد وآله وصحبه أجمعين